تو بسم اللہ وانگ ہر جانور سرا کہ کشے دلوتے آ ضروری و شرط ایں۔ اگاں بسم اللہ نہ ونت تو ہنچو کشت آ حلار نہ ایں۔ جانور آ حلار نہ ایں، آ حرام ایں، آئی ورگ ہچ ڈولا جائز نہ ایں۔ بسم اللہ پورا گوشگے نہ ایں، بلکہ بسم اللہ گوشگے ایوکا ہنچو کہ حدیث نبی صلی اللہ علیہ وسلم ہستیں۔ لہتے گوشی بسم اللہ الرحمن الرحیم، تو افضل و بہتر آ ہمشک بسم اللہ اشکا گوشگ، بسم اللہ۔ تو بسم اللہ لفظ گوشگ اے ضروری ایں، اے شرط ایں جانور حلاری واسطہ، وگرنہ حرام بیت۔ الا کہ جمہور علماء قول مطابق کہ بے حال بی آئی پرواہ نیست۔ ہمے پیما تکبیر گوشگ اے ہم نبی صلی اللہ علیہ وسلم، بسم اللہ، اللہ اکبر۔ اللہ اکبر ضروری نہ ایں، واجب نہ ایں، بلے اللہ اکبر یعنی مندوب و مستحب ایں، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم اے حدیث است۔ اللہ رب العالمین فرمانے، فکلوا مما ذکر اسم اللہ علیہ، ہما دلوت کہ آئی سرا نام اللہ گرگ بتا، آئیا شما بورے۔ اور دگہ جاگے اللہ رب العالمین منع کنت، مارا مکن کن ہمائی کہ اللہ نام گرگ نہ بتا، آئیا مورت۔ اور نبی صلی اللہ علیہ وسلم حدیث صحیح بخاری، ما انہر الدم وذکر اسم اللہ علیہ فکل، ہر کسی خون ریتک، ہما جانور خون ریتک، یعنی کشگ ٹیمبا، اور اللہ نام آئی سرا گرگ بی، گڑا آئی بور۔ اے شرط کہ قربانی واسطہ۔ ہمے پیما ادا مارا معلوم بی کہ اللہ نام فضیلت، کہ وقتی کہ اللہ نام گرے تو ہمے دلوت حلار بی اور آئی یعنی عظیم برکتے آئی توکا مان۔